سين زبر س بي زبر ب ڪا پيش ڪ سبق پ زبر پ ه زير ه ر زير ر ي و نون پيش يون سبق پهريون نون زبر ن ٿ زبر ٿ نه ٿ ٻه اکر آهن نون ۽ ٿ آواز به ٻه ن ٿ. هاڻي اهو لفظ جملي ۾ ڪم آڻينداسين. حي زير هي، همزو زبر ا، هي ا، نون زبر ن، ٿ زبر ٿ، ن ٿ، الف مد آ، حي هي، آهي. نٿ عورتاڻو زيور آهي. نٿ نڪ ۾ پائبي آهي. نٿ جا ٻه قسم هوندا آهن، هڪ انسان جي لاء هڪ جانورن جي لاء. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا.